عيينا على كل حال، parce que قاعدين غير يسربيو لنا في les cartons. نفس الشيء ابراهيم شاوش، وجدنا وليد صادي وكانه يثور، يعني خرج كل ما في جعبته، وهو انذار يعني مباشر لكل من يريد من الان فصاعدا يعني انه يتعرض للمنتخب الجزائري او يعرقل له من مهامه. والصورة التي احدثت واثارت الكثير من الحبر وتحدثنا عليها في الكواليس، بما انك وصلت متاخرا ابراهيم شاوش، انك وصلت متاخرا، بخصوص الصورة التي جمعت رئيس الاتحادية الموريتانيه رفقه رئيس الجامعة المغربية فوزي لقجع في مباراة المغرب اليوم امام الكونغو الديمقراطية. الجميع تساءل ماذا جاء يفعل رئيس الاتحادية الموريتانية في مباراة لا تعنيه، رغم أنه لديه منصب في الكاف، حتى معلش. نقول أنه لديه منصب في الكاف، هل جاء بهوية منصبه معلش. أم أن هناك أمور تطبخ؟ لابد أن نقرأ كل خلفية. معلش نجاوبك أنا ما وجاوبني بكل صراحة بعيد عن لغة الخشب من فضلك. معلش، لغة الخشب هذه ما نعرفهاش أنا. تفضل. شوف، أنا ما نحوس نفهم، راني بديت نشوف صاحبه تصور معاه، خدم معاه في la CAF. خويا، عندنا فريق وطني، الا ما ربحناش la Mauritanie، باش نهضروا en toute sincérité دوكا، ما نستاهلوش الروح. ما نستاهلوش نروحوا. دوكا يا جماعة نعلو الشيطان، صاحبو ماشي صاحبو، يعطيهم 5 millions de dollars prime، هادي la Mauritanie وحنا l'Algérie. دوك الى كل ماتش نبداو نلقاو سبه، انا ليا اليوم كاين la Mauritanie راح تقابلنا، بكل احترام نلعبوا معاهم، عندنا لاعبين ممتازين، نربحوهم 2-0، 3-0، l'essentiel نربحوهم. ما علقتليش على الصورة يا ابراهيم. ما نعلقلكش على الصوره، دو نقول لك على ما نعلقش على الصوره. هادو اصدقاء ماشي من دوك، هادو اصدقاء وماشي من دوك، ودوك نغمض عيوني ونقول لك باللي لعبوا معنا 200% موريتانيا. ماشي parce que القجع راح يموتيفيهم ولا parce que la Mauritanie عندها une chance، لو كان تربحنا تولي ب 3 points. même la Mauritanie دوكا راهي عندها la chance تجوز. حتى تصريح مدربهم في الندوة الصحفية قال لك لسنا هنا من اجل تقديم صدقه للنقاط، قال لك ماشي نصدقوا في النقاط، انا نجي هنا باش نلعبوا. شوف، انا نجاوبك من الناحية الاولى، انت واش ممكن قصدت؟ عطيت لك انا سؤال وطرح. انا بصح انا نجاوبك في حاجه. البارح وزير الخارجية الموريتاني كان مع رئيس الدوله. ça veut dire c'est bon مالها. ما فهمتنيش، اسمع، كي نوليو نشوفوا كي نوليو نشوفوا تصاور. لكن عطيت لك خلفيات. ما كاش. فهمتني، لو نشوفوا من الجانب هذا، احنا وزير الخارجية لا لا، شوف. كان عندنا. على بالك انا واش ما اسمع، احنا واش انا نهضر؟ تعرف واش ما نحبش. معليش. تفضل براهيم، تفضل. الحاكم يغلط نوقف مع المنتخب، الاخر يغلط. بصح شوف، باش تقول لي او تصور فلان مع فلان، حنا نلعبوا 11 contre 11 داخل ال terrain، يحب يتصور. قلت لك هل وجود هناك لا لا. بصح جا شاف اليوم، جا شاف معليش، جا شاف المغرب. معليش. جا شاف المغرب مع الكابون، ياك البارح كان في الملعب تانيك، وراوه شي ما باش الماتش، عاودوا وراو رئيس الاتحاد. هو حر، شوف، الا بغى يروح للفندق تاع المغرب ويشرب لاتاي هو حر. انا نعرف كاينه mission تلعب مع la Mauritanie، classement FIFA تاع الجزائر وتاع la Mauritanie شوف. c'est pas le même. سي منصف. voilà. سي منصف، حتى فقط اصحح يعني او نوضح ايضا نقطة أخرى بخصوص التعديلات الأخيرة. اسمع سي منصف واش تقول، أنه في حال تعادل أنغولا وبوركينا فاسو، المنتخب الوطني ليس مطالبا بالفوز بفارق هدفين ضد موريتانيا حتى يتصدر. دوك نقول لك السبب، هذه آخر تعديلات. تعديلات الكاف ستجعل الحسم يعود للأهداف المسجلة خلال اللقاءات المباشرة بين ثلاثي بوركينا فاسو، أنغولا والجزائر فقط، مع اختزال موريتانيا. يعني قال لك يعني الآن راح يروحوا ل ça des matchs nuls. des matchs nuls. des matchs nuls. علاش فهمني واش حبيت نقول لك. انا هضرت على التعديلات حتى اسمع، معاهم ما عندناش parce que match nul. ما عندناش le problème، لو كان وحده ربحت وحده وهذه ربحتني، تماك راح يولي فيها le match particulier. ما يكونش، نقول لك على ما يكونش le match entre les deux équipes راح يتنحى. ماشي تعديلات هذو دارتهم الكاف، القوانين تاع الفيفا تقول باللي جديدة. يشوفوا، لا لا، من بكري شوفوا les matchs بيناتنا. اللقاءات المباشرة. ومن بعد يروحوا ال goal average particulier. بعد نروحوا ومن بعد للبطاقات. اللعب النظيف. صح، حنا اليوم رانا كاع دايرين match nul. اليوم ال problème رانا كاع match match nul. nul. علاش قلت لك باللي imaginez نتايا حنا نربحوا، هما يديروا ال nul، نروحوا كاع ب5-5، 5-5، من بعد وين تولي؟ في ال goal average particulier، شكون اللي ماركا بزاف، plus 1، plus 2. ومن بعد الا كنا كاع 0-0 0، واش تولي؟ تولي البطاقات. لانه في حاله ما تعادلت بوركينا فاسو امام انغولا والجزائر تفوز، نحن سنتصدر المجموعه. ما تتوش تتصدر. Ça dépend. 2-0. لازم 2-0 ولا لازم 3-0؟ 2-0. 1-0 نولوا فهمت؟ كيما هما plus 1. علاش قلت لك هذه الحسابات؟ هادو الحسابات. اليوم عندي لقاء نفوز به ضد بوركينا فاسو، دوكا من الاحسن ضد موريتانيا، من الاحسن نفوز 2-0. علاه؟ باش نتصدر المجموعة ونقعد في بواكي ونقعد في الفندق تاعي. وهذا ما قاله وليد صادي، شكرا انك ذكرتني. هذه avantage. قال لك نريد البقاء في بواكي، قال لك الهدف تاعنا. هذه، اسمع، هذه avantage. انت قلت لنا عليها. وزيد تلعب مع ال troisième تاع groupe الاخر، troisième ولا ال deuxième؟ كي تكون troisième ولا ال deuxième تاع ال groupe اللي يعني كي تكون troisième تروح تلعب مع ال premier. En tant que premier عندك des avantages. عندك. mais كي تروح deuxième ولا troisième تخسر les avantages. خاصة لو تروح ثالث يعني. إيه، دوك انت وين تروح؟ بهوية. ورا الفندق اللي تروح ليه. تلعب مع ال premier. تلعب مع ال premier، تلعب في ستادو وهو لعب في trois matchs، il a l'habitude، يعني بزاف صوالح. لكن نبقى دائما متفائلين، وهو الامر الايجابي، حتى جماهير المنتخب الوطني، سي منصف. باش نوليك برك على السؤال تاعك، باللي هذا يا رئيس الفيدرالي الموريتاني قعد مع رئيس فيدرالية واحد اخر. احنا تانيك وزير كان البارح، احنا وزير الخارجيه، ونظن وزير الخارجية فوق هذا رئيس فيدراليه، يسمى، فهمتني؟ ما كاش اللي يصدق عليه الشيخ منصف. اسمع، حبيت نقول انا نقولها لك دوكا. لا لا. شوف الماتش نهار 3 شوفها مليح. اني جاي تما. 200%. شوف، اني جاي تما براهيم. وحتى كلام انا علاش اني جاي ليه؟ جاي ليه parce que تصور كيما قلت انت، تقعد تصور. تصور على درك هذيك نعطيك تحليل الرياضي. شوف موريتانيا راهي في المرتبة 22 افريقيا، الجزائر راهي في المرتبة الثالثة افريقيا، هذا التصنيف تاع الفيفا. donc نظن هما خاسرين deux matchs، troisième match هما pour eux من الشعب تاعهم وراح يلعب مع الجزائر. remarquit باللي انا واش راني نشوف؟ لانه لا يفوز. شوف شوف la CAN ولا remarquit les matchs كاع شغل فوضى les équipes عباك كي يلعبوا. من كان يقول ناميبيا مثلا؟ شفت l'Angola مع موريتانيا فوضى l'Angola، شفت؟ بصح معانا لعبوا منظمين. عبالك. ماشي كيف كيف. donc حنا اللي يلعب معانا يحب يبين. c'est un challenge pour lui. يزيدها كيما نقولوا في ال CV تاعو. c'est صحيت، donc يسقم روحو، يدخل م concentré، ولا مال في concentré 100%، معنا ي concentré 200%. même البوركينا فاسو، لو كان نقولوا المقابلات تاع بوركينا فاسو، كاين بزاف يقول لك بوركينا فاسو فريق قوي. انا مش الفريق القوي هذا، à part les deux buts اللي ماركاونا ما شفتش انا. non، فريق قوي. منظم منظم. non، du نقولوا منظم شيخ. نظموا روحوا، علاش الانغولا ما نظمتش روحها؟ لا لا. بصح.